ادا تو بڑا ہے، خوش ہے؟ او، ہاں، بڑو دوری ہوں تو بڑے۔ اللہ، او ترا بس ہیں تو طوفان ٹوکا ہے، آ جائے۔ ہاں، اولی روش مر ٹوکا دا۔ یار، طوفان تو زیدانی لے پیری تو فون کتغا تو تمام فرماش شہر کو ڈگار بیت گئے، پر پتا فون دے نہ کوتے دا۔ او، ہاں، فون نہیں کھانا سوکا یا۔ ہر میرے بڑے ٹھیک ہے، خوش ہے ہر میرے، گڑتا آخری جو یہ پورے نشک نہ دا تکا دا، ما نیٹاں چو پریشان ہو بیتوں۔ او، دا جوان کاری ہے، او، کئی نشکاں بڑا ہے دا۔ کئی ہیں چی نہ دا تا، زیدانی منا شاعر فرماش کتغا تا گوشتا کہ میں یار اپا شاعر جا، میں یار دے پٹانے، نیٹاں تو پتا گار دے بیت گئے۔ تیا دوری ہے جی، ہاں، حال وال نو خان خانے۔ ہچی نیست، دم جوانو کاری، ٹھیک ہوں، خوش ہوں، ٹھیک ہوں، نو خیال وال دے نے تا چکن نیٹا گڑا مت دانی پر پریشان دا۔ او، پریشانی اللہ نیاری، اللہ مالکیں۔ اللہ تو بے شک مالکیں، گڑا تو شکر نہ گئے، ہما شاعرہ جنگانی بغا بھی گئے۔ تاں شاعرہ؟ ہاں، تک منا زیدانی فرماش کتغا تا، اوشتا متی نمبر سنگتے اش گپتغا، ما شاعرہ بڑا، ما یار چکا شاعرہ جاں۔ اولی روشا، او، ہاں، یا بری بغا بھی تو گڑنی۔ نوخی گندوں۔ نی تا شکر نہ گئے، سمجھا نہیں آگا پیڑ۔ او، نی تا شم بڑا ہے نی، تئی مرضی ہے۔ مت آر گت پڑ دا ما شاعر یک، 20,000 روپے زری گرغا شاعر ہے۔ ہاں۔ گڈا تو کو مشن کہ تا منا فون کتا کہ ما شاعر باڑا دے ما بروشت ما شاعر چین جنا گڈ تک گوشت دا ما سیال یار کتا اور سل ما امر بیتگاں کہ منا میدا گولی بیتا، ما بالکل گڑا میں ٹوکا ما خوش بیتگاں کہ یار سیال ہے گڑ مت شاعر جنا دے ہچو۔ او ناڑیاں سریاں دا اللہ خیرا کا مخشدا کل میں دوستاں تاں، اور سری دے بڑے باز ہیں، سری خیر جان ہیں، سری منزو ہیں، سری میرا خان ہیں، سری صوبہ خان ہیں، ارگت سری باز دا سری سلیم ہیں، ممو ہیں، تھے دارا گوشاں، پدا میرزار ہیں، ہزار خان ہیں، سری دے باز ہیں۔ سری نورا ہیں، میں سومرانی سری دے باز ہیں دا۔ نی دا وہ تا سنبڑا ہے نی، سری گلا پولے کنو، ایڑ پولے کنو۔ نا اللہ رحمہ کن، ایر قومی صلاح ایشی نے کہ سریاں پولے کنو، سریانی کار شاعر دارگ، ٹھیک ہے، میں کار جنگ، نی تا شاعر جنگ کا باڑا ہے کہ تبغا بیت گئے۔ ہو، نی ہمیں رنگا تو جنگا باڑا ایڑ تو جنی، ایڑ ما دروکا چو دا۔ او کموڑو پریشان دک سن ٹوکیا بیت گوں۔ اللہ رحمت چیا پریشان بیت گئے؟ اے منڈے براسے اولی روشا منا فون کتا چو۔ چے گوشتے دا؟ بس آنے چو ہر میری حال وار کتن تی، تی خاصن ٹوک تی چین کو صحیح۔ ہر میرا حال کے وار کتن تی، میں برات آیا تو چو سادہ یہ طرف فون کتا۔ اے ٹوکا پریشانی ٹوک تی چین استے ہیں۔ نی ٹوک مری رنگا روکا کمپیوٹر دور ہیں، ریکارڈ بھی کہاں صحیح نہ۔ چورا کہ ریکارڈ بھی تھا، بلا ریکارڈ با، تئی بجے مردے غڑب داتا، اسے چے فرق ہے؟ بس دا نہیں، مطلب فقط چین استے نہیں، چو کہ کسے رنگا شیش نے رندا گوندو شاگا شیگڑو ٹوکتی ہے۔ نہ، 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 گوندو شے رندا شیش نے درکفی، نہ شیش نے رندا گوندو شے درکفی، تو یار نشکان دا۔ بس دا نہیں، میں فقیر نہیں آگا۔ نشکان دا پٹانی زبان آتی، ہاں، اور زیدہ تکن، پیری دا تکن۔ ہاں۔ جا ترا تیا لے دیاں۔ جی۔ دوشی بانگے چو ٹینشن ہے، ویزے پٹانی نہیں پہ منا یہ لفظ دنیا آ گئے۔ نہ، نہ، امیر گوشم پہ ملال۔ تا پٹانی واسطہ دے است اولا، سر پٹانی یارے دے چاہیں تے نی گڑا، او تشن ترا پٹانی نہیں آ گئے، ہمیں شون ٹوکے۔ یار تا منا چو مت، میں بھی چو مذاقہ کنا گئے، یعنی چو ما تا گوشتنی ما شاعر، عمران شاعر فرمائش دیاں، ما گندانی کہ شاعر جاں یا نہ جاں، تو مطلب منا، میں پہ مذاق کتے، ما ہمیں سمجھگا گڑا اللہ خیر کن، من دے مری یا روں گندانا دے ما۔ ناراض ریشاں گپتوں تو ناراض چی میں بھی وہ تو پیرے مردے ہے۔ جی۔ وہ جیسے ہوں، ما، او یار دے باز ہیں صحیح نو۔ یار باز ہیں شو، مطلب چی؟ ٹوکا صاف کن با۔ تو چون بڑا ہے، تا شون راضی بھائی۔ ما اور کا راضی ہاں کہ نی فرمائش کو ہے، نی یار شاعر جنا ہے۔ مسئلہ نہیں، شاعر آدے نوخی گندوں، پٹھانی آدے ڈینگا فک نونی۔ اور کہے نا کہ پٹھانی فک نونی؟ پٹھان وار ذات کے۔ پٹھان وار، پٹھان وار ذات کے، وہ کہے نا منڈ۔ ودنی تو زورا پٹھانی۔ ہاں، گڑا نی زورا کہ پٹھانی گڑا کمڑو یا کہے نا۔ رواج ویس دا پٹھانا کہ نہیں، پتہ نہیں، مارگا ہڑتیا پول چین کو تھا۔ نہیں، نہیں، چلو ویس پٹھانا کہ نہیں، آرگا است کہے نا۔ صحیح نو، است سانگ بندی است تھے مری آ دے، باقی کم آ دے۔ گند گڑ میں سمجھتا نہیں چینے آگا، گڑ تما ہمیں سمجھگا کہ تم منا مطلب اچو مذاق سمجھتا گئے، ٹھیک ہے؟ نہ، مذاق روک نا شاعر۔ ہاں۔ من تو پھر دھیان نہیں دانی۔ ترا میں نمبر کہہ داتا گا۔ تئی نمبر تو آلو شا من مردیا داتا گا۔ گڑ تا شو سہی تھا کہ میں شہراں جاؤں۔ بس من دے چو شک سمجھتا، نہ تو شاعری جنے۔ تو شو شک کتا؟ ارگیں یا ویڈیو دیر شیا من دیسا، گڑا نی انداز دکھاں چیئے۔ اچھا۔ پتہ نہیں، دانی منڈا تو ما پورا ہی پک نہ ہونی، صحیح نہ ہوں، استیں۔ ابیتکا گوشگاں، آلو شاہ منگو۔ ما یہ سبب دے بیت دانی صحیح نہ ہوں، ٹوک دانی۔ رک اللہ۔ نما پڑ یار سبب بیت بے با۔ پک نہ دانی۔ ہمیں دروغ ہیں حال وارا بابر نہیں۔ اور تا کدا پک کنا منا حال دے۔ بس دانی، دانی ٹیم بے کار ہیں مان کدی۔ اچھا۔ گڑا نی من پک جو کتا گڑا نی۔ تنی نشکا پہ گری چی نا، تنی نشکا چی مگری، تنی باڑا ات میں رنگا شاعرے جنی۔ نی ما شاعرا جنا نی صحیح، نی ما شاعرا تاں بیرا جنا نی، ما ریکارڈ اس نا۔ تا سوری دی۔ سوری یا؟ سوری تا کائے باڑا بازیا؟ صحیح نو، کائے ذرا تو کارڈ دانی آگی۔ ذرا دا سوری کر کل گرانے۔ خیر جان آ کے دانی۔ ادا خیر جان تے ذرا گیڑ دا۔ خیر جان آ گوڑ تی دعوتے کنو یا امرگن چیئے؟ دعوتے نی، ہما ایکیں ٹوکے۔ آ، مری تی فیس لوٹی۔ ما کہ 30,000 دیانی ترے پکایا اگر دینی باز دا۔ پکایا سنگت گوڑا پڑے ملی چی نا برابر ہے۔ اچھا، امریکہ کے بیریا تو گپلے سوری خیر جان آدم نہیں، گپلے تی سوری آ گوڑ ترے امریکہ ساز نوار۔ امریکہ یار، بلے امریکہ بیرے چکا مزہ دے کن صحیح۔ یا شہرا چکر سوری دے گا، چکر ٹکرا بڑائی۔ چکر سوری ہستیں تنی ویرے آ چو سہ ٹوکا مردا کننا، سہ ٹوکا مر کننا، گڑ نی چو ویرے آ بار دس پک بھی گئے۔ تا است مری است ہے؟ پٹان سیما بھی تو مانگا مری است تو۔ تا پڑ ہچی پون ویگا راستے حال ہے۔ شاید تا شکر نہ گئے تا شہرا نہ فرمائشا دے گئے، نہ ندی گئے فرمائشا، گڑ تا شہرا تیار کنا، کل سوریاں دینی، کل سوریاں دی ترا 1.5 لکھ روپے زری خرچہ بھی، ہر سوری ترا 30,000 روپے زری گیڑ۔ داتا کنا ہے؟ گڑا نیچے سے ما اور ارتن آن گا اڑزانی یہ بھی دکان ہے یار۔ اڑزانی بیٹے کے دانی 20,000 بیتا شہر، ہر سوری ترا 20,000 گیڑ، نی کل سوری داتا کنا ہے؟ بس دا نی 200 تما دے دا۔ 200 دے پکو یا؟ کرپاس آ سچی نوے امبرا چکرا رو گئے۔ کرپاس جو آنے 4,000 من رو۔ میگا سال تا یا ویریا میں کرپاس چو سٹی زیرے گڑا۔ کرپاس چکرا دیتی ہاں؟ تا اسلام تا واجے کے زیرے۔ ترا کرپاس است صحیح اگر ہوش کے ٹوکاں تئی۔ اور است صحیح زیرے۔ کرپاس جند وسا جند واقعہ کر براسا نہیں ہے۔ است ما راکی اگر منی۔ ہاں، راکی گڑا شے تئی براسانی حکم ہے، تئی حکم ہے۔ حکم تو زوران پر رہ گئے۔ گڑا تا چشو۔ ماما تا پر میں سمجھا چی نہیں آ گئے۔ پھٹی کی طرح نے اچھو تاہر سوریا۔ پھٹی رو گئے باکرانا پٹی یا۔ تا تو کا گرام بھائی ازیری من دے دا گرام زور دیا۔ نی چلو داں کے سوال آتے۔ او تا شکر گئے، شہر شکر گئے۔ شہر تو ویریا پھر منا معاف کر، تئی مہربانی بی۔ یار نی، داور کا معاف نہ بھائی برا، ساچو بد پریشان بیگا، منا تو پریشان کنا گئے۔ تئی ریشان گران ترا، اویر کے سری سنگ تکنا تئی ہلکا کارا، انچو خیر جان واجہ مردے، یا سری مرزا واجہ مردے، ترا کے بشکا لوٹاں۔ یار نی، میں ہما ٹوک نہ، امیر کا گڑ میں کل شاعرانی روکا چو پریشانی بیگا کہ مطلب مردا فون تو نشک تو دات کا یہ بڑھیا نا پیشہ دے کیا۔ ہما تو نشکاں دے گئے۔ نیٹا یا برے من نشکاں بزاں گپرے تو دسنی حالات مدنی حال سارا نوی نشکے دے ہمان ٹی نشک ہم سیدھا یا داتکم پدا۔ ٹوک تی دا۔ اشک، ہاں۔ ہاں۔ ہماری نشک تو سیدھا یا داتکم پدا من چو پشیمان بیتگم، مردم برے مردم بے نشکاں گندی میرا شہر اندرا شکی بھی یا کشت کوشے کنا یعنی باور نہ۔ یار ترا یا حال راست دیاں۔ اور تو غانی مترا حال دے دے گا، میں موبائل دے ہماری ریکارڈنگ چکائے را۔ ہم کل ریکارڈ دے بیتگاں، تے در اوشاں گڈا۔ میں دا موبائل دومی سنگتے اتی ادا سا مردا وجن تو، وجن تو منا اندازن ما برے ما ریکارڈ کشتو برتئی دے۔ ٹھیک ہے۔ او، لڈے انت۔ نی اوٹو بانگا روان دے ریکارڈنگ آ گندے تے شدائے مردا پچی اما فون کتا گڑب داتگاں تے در اوشاں گڈا ایرگا کتا، اما ٹوکا مترا حال اسٹیج ما دے گا، ٹھیک ہے۔ نی لڈے انت دا، مری انت خیر برے منڈا بارے گندی سیا۔ منڈا والا بلوچی پوچی نہیں ویڈیو، تو بلوچی کو تو گپلے پٹھانی تو کے ہمیں دا دے۔ پٹھانی دستیں تو مجھے بارے تو دستیں پٹھانی سمجھا جو نہیں ہمیں۔ پٹھانی سمجھا کہے دے چین دیما پٹھانی۔ اچھا تو پٹھانی زمانہ کمیں گڑب دے۔ منا یار نہیں ایسا ہوتا نہیں۔ تئی ریشا کو تو مری ہے، ترا تنگ سن، ترا سوال کرنا، میں نہیں جانا بھی۔ یار چی ایسے یوں حالا یار تا گڑا۔ یار تا پڑنی تے یار گڑا تیار آنگا چی کراں؟ یار، بس، ہمیشہ صحیح نو کہ اللہ است۔ اے۔ چلو نی، ہمیشہ تے بل تیار چی کراں آنگا؟ ادا، جو ہے، راستے اللہ دے، پیرے مری ہے، ترا اللہ دے۔ ہاں۔ خاص نہیں یار، منا پھر جو ہے نہیں۔ گڑا تو شو شہرا باڑا بھی گئے تھے؟ اور یہ بڑے گوشت جنانا نہیں۔ نو کسے یار کم وانگا تھی بشیا۔ اولا چو یک آسرا دے نیٹ۔ ہم اشتگئے؟ ہاں، ہما نی، زی دیتاں ٹوکا نے دا۔ چے گوشتی؟ بس، گد بیڑ تو گوستن۔ گوشت رضائی۔ گڑا تا چے کار اشتگئے مگو؟ من تنی اولا گوشت رو منڈ تکا۔ گڑا منڈ دیت پھو۔ ابھی رات دیتاں من دیا۔ واد کرپا سے چلوں، یک ایک دا، میں تو جلاں حال نے، چڑھائیں کلر ہیں، چڑھائیں مٹی ہیں۔ اچھا۔ تا ما تا جن تا نہیں تا وار کا بوتا باڑی جو ماندرا ہے مردے اگر۔ ماندرا چینو دا، کاران سو میرگا کسوں مری۔ انہیں کار نہیں کہ یک کار انسان لے گا رو بھی گیا، آتا ایک ٹوکے آر کا بوتا باڑی جو لے گا جو سونا ہے مردے اگر گزارا کنے۔ شہر پیرے مردے، مند بریں گد پیان ترا چو ڈکی کسوں بشکا گا۔ یار تمنا ڈکی دی بیرے چکا کتا صحیح نہیں، شہر چی باڑا نہیں بس ہے۔ نہیں، مت یالے دے گا۔ اے سریاں میرا خانہ خیر جنا، اے پٹیا بشکا لوٹ میں اندا۔ نو بارے میں اندازہ ورگیں ٹوکے نے اتکا یا آن پور بارے نو نی ادو فونے کا نشکے گیڑ منا جا آن پور را دار۔ اشکوں تمنا کہ شہر کلا داتا، مسوری میرا دے فون کتا، خیر جنا مرزو، سری کلا دا فون کتا نورا لشکر، ٹھیک ہے۔ اس باہر گئے شہر مردے فرمائش کتا، وہاں شہر پیدا گئے۔ لشکر نشتو ہیل ہیں کہ شہر جام مار داتی، میں فیس تے مار ملی۔ پر ٹوکے داتی، سری گلا دا ہوے بس نہ کہ شہر شتو پجتا یا بر فون کنا وا، شہر ہما مردے کہ استے ہمیں رگت ساگی نشکاں گرا منڈے گا نوخیں دکا۔ پولا کنی چے نشکے گرن شہر، شہر کے جتا نے اولا نشکول دا سکن تین ہمیں سری گلا میں گا لڈیں سا دا۔ یا تئی ریشاں تو ہمیں مری اندار مت حالا دے گا۔ مری گلا دا نی نجکاں۔ یا کئے بازی نجکی؟ سری گلا دا نی کل صحیح دی بیتا جکاں چین مت حالا دے گا۔ نی ترا فون کل کنا نشکاں کل اندے نشکاں نہ دیے مری ترا پڑ کل نہ مرگا۔ سم واک بند کنا۔ سم بند کنے تو بھائی، ہم مری ترا پول سو با طوفان آوے مڑے کرواز چی نے یا توے میں انداز ہیں۔ بھائی، حق ہے نام طوفان دے نہ۔ تے نام حق ہے، کہیں تا یار خاص ہے، فراڈی ہے، منا سمجھا پیدا گئے۔ نہ، ترا دل آ رہا دے، منی تر بچے نہ ہستے۔ چرا تر بچے نہ گئے؟ وا گو پٹھانے یا سیاہ زبانی بابا، آئیں پٹھا گڑی صحیح بھی انت منا نہ رہنی۔ گوڑا گوڑا شہر، تر شو سوچ تک متر شہر جنا ہے نا، تر کیا گوشت شہر جنا ہے؟ یا بھائی بھول سکوں۔ نی، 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 بس پتہ شاعراں تنگ چی نہ کنے نا۔ نہ بابا، من جانا بل پیرے مری، منا نی چند رندا، من ترا دلی الگ دے، تو ما، ہمیں کا فریم ہم بیتگاں، پدا مساگی نماز شروع کتا، نی اللہ مہربانی آ، نماز شاہ پابند بیتگاں، چپ پیر ما سی کر پاس چنا کان، میں نی جے۔ ہاں، ٹھیک ہے، اللہ خیر کن، طوفان گڑ جوان ہے، آئندہ شاعراں فون کا ہمر کے فرمائشاں مدے، اگر ترا میٹھو کاش کو۔ اگر ترا شاعر جنائنگی بیتا، مردانی بیرا فرمائشاں کن، اور ہما شاعرا فون کن، اور ہمیں فیصد بالکل دے، تے در شما مرد بیرا شاعر جنائے۔ اگر ترا دیسے فیسے داتا نہیں ہے یا ترا شاعر جتا نہیں ہے، گڑا اور شاعراں تنگ نوا کنے، ٹھیک ہے؟ بابا، منا تو میں، ما چے غریبیاں پورا دار وے سری گلا، میں سلام ما دے پورا دار کلا۔ بس ٹھیک ہے، سری گلا ما فون ہے کنا، اللہ خیر کن، اگر میں دسا جک تک ٹوکے من تشت ٹھیک ہے نا، مترا کردا حال دے، صحیح ہے؟ ہاں، واہ، خاص یاد نہیں، اللہ جان۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کن، مہربانی، صحیح ہے، اللہ خیر کن۔ یہ ادا تو بڑا ہے۔